बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नाजरीन, प्रोग्राम बयाक गिनी छै मेज़बान अंसार मदनी अश नल तरपाइन वल्दन गाम मजा मौजूद हनुस असे यानी इलाका मजा शापियों के रस्म मौजूद इन मुख्तलिफ गामों मजा शापियनन मयार सयारस के शापियनन वने शुदारस के शापियनन तो अश बेस अनु प्रोग्राम मजा अनु बया का मजा असे मा सयारस के शापियनन बेस ए शाप कोंडोन वने ए शपई मुतल्लिक के मोरिहन के चगाई हन ए असे मफेरु जो कोंडोन वने असे जवानु जो ज़ाहिर शापी के तो बीजर के वाक़यातिक बेनस रात टाइम बेश तो ए शपई बारार के वाक़याति बीगे रुनुसा के हादिसातिक बीगन एगा बेस कोंडोन यवातन यार बे बेस तुम मायार सयारु जो के ने गाम मजा शापियों के रस्म हिन ए कोंडोन शिरिंग ना शिरिंग Sering. Wah, ada bukan memang. Shiringana, shiring babe, shiringana, shiring. Shapei mulai hanes babe, shapei mulai hanes. Ijazata sote gada babe, ijazata sote gada. Shapkaliuna babe, shapkaliuna. Imani nahi kayum shure o jildiga khuda. ईमानी नहीं कायम शुरे ओ जिल्दिगा खुदा हर वक्त जीप से गया तो ता कलिमा इला इला हर वक्त जीप से गया तो ता कलिमा इला इला हर कौम के शरीक बोता खुदाए रिजा हर कौम के शरीक बोता खुदाए रिजा कायामत नसीब सर बोत पैगंबरे शफा कायामत नसीब सर बोत पैगंबरे शफा खुदायत गा पसंद वयोत सैथितिए अदा खुदायत गा पसंद वयो सैथितिए अदा खुदा सोटे से फल गदो जन्नते ओ हवा खुदा सोटे से फल गदो जन्नते ओ हवा मिष्टी अमल दुना तेरिन लोको दिशट वाला मिष्टी अमल दुना तेरिन लोको दिशट वाला मीरो ख्यानी तुम हाद्य कयामत कोट प्रया मीरो ख्यानी तुम हाद्य कयामत कोट प्रया सुगे तो ने दुना थानी छरे केट बेवफा सुगे तो ने दुना थानी छरे केट बेवफा हर कौम के खुदाई नुम यार से जीबच वाला हर कौम के खुदाई नुम यार थे जीबच वाला खुदा समर्थु कौम कार को तैयार शुरा खुदा समर्थु कौम कार को तैयार शुरा गई बथराम चुरुयवार हरगिज ख्याल न था गई बथराम चुरुयवार हरगिज ख्याल न था इस्लाम यो गोटेर हने कुरान पूरे स्परा इस्लाम यो गोटेर हने कुरान पूरे स्परा
ایمانے او چلو گنی تم گٹھا میں چھپا ایمانے او چلو گنی تم گٹھا میں چھپا خدای رسول مشوگا بے شلدا تو بندہ خدای رسول مشوگا بے شلدا تو بندہ کہ گا عمل سستانے تو ایسے نہ بیریا کہ گا عمل سستانے تو ایسے نہ بیریا خدای قدرت واری بس گرگینی چکا خدای قدرت واری بس گرگینی چکا خدا سوچے کہ کاتھو گندونا تیرو پیدا خدا سوچے کہ کاتھو گندونا تیرو پیدا پشجی دونا اللہ جس تو قدرت یہ سزا پشجی دونا اللہ جس تو قدرت یہ سزا ہرگز سجو نہ بے سک پش وقت نماز قضا ہرگز سجو نہ بے سک پش وقت نماز قضا چیو جوئے وقت تیر خوش بے فاطمہ زہرا چیو جوئے وقت تیر خوش بے فاطمہ زہرا دیرت بٹی گنی گا بے سرش گستم حیا دیرت بٹی گنی گا بے سرش گستم حیا موشو جوئے وقت تیر خوش بے عباس با وفا موشو جوئے وقت تیر خوش بے عباس با وفا ہر ظلم ایک تیمی گنو تو سینے ازا ہر ظلم ایک تیمی گنو تو سینے ازا ہنجل دی تو دبونے وار کھادی میں التجا ہنجل دی تو دبونے وار کھادی میں التجا درسوں میں جو رضا بھی جو دادا داروا درسوں میں جو رضا بھی جو دادا داروا ہاتھی ہوں تھے خدایتون بے سیہ کر دعا ہاتھی ہوں تھے خدایتون بے سیہ کر دعا دی سوچو دعا لکو مجرب تھے خدا دی سوچو دعا لکو مجرب تھے خدا خدا حافظ ببون بابے خدا حافظ ببون خدا حافظ ببون بابے خدا حافظ ببون چاچا سے ہیون اش دینو لوشتا کے دینو اچھا دجار بہر صورت خدا سٹ مشتوت چھئی تم کے ہیون کھن چاپسوس کلیت انشاءاللہ لوشتاگت چھو سن محلہ پوری ختم تھے لوشتی شمٹ وی تم نسالے کو ہیون کھن انشاءاللہ مجو ہروک بانت اگر مانا بھی اس تو چھئی پھپی موجود ہیں تم پھپی جو تم چاچے جو تم ہیون ہروک بانت خدا حافظ پروگرام بیاک گنی چھئی میزبان انصار مدنی اش نل تر پائین ولدن گام مجا موجود ہنوس آن کو گوٹر بے بیہنس انو گوٹر مجا مفیری جوانی میار سیار بیانن ایک رسمک پوری گلگت بلتستان مجا خصوصاً گلتا مجا مشہور ہن کیسٹ بیس شاپتھونس اش انوگام مجا کہ میار سیارس شاپینس اے شپئی حوالاچ ونے شدارس گا شاپینس ایسے حوالاچ بیس مورتھون آنے سوسان ساتھی مفیری بیہن ونے جوانی گا بیہن کیس شاپویگن اور شاپئی بارار رس تربیت گنیگن یار تھے مس ان شپئی بارار مسا ساتھی میں کھبوم سائٹر شکور علی بیہن انسو جو کھوجن تھام ان شپئی بارار ان شاپیو کی طریقہ جیکھن شاپیو کی طریقہ نہیں نیچ جارک بنس شروع کر نوستنس نسال تھنس دون مرنس مغری مرنس آئے مرنس مرے موزی تھنس
مزید ہے ایسے بین بلاکٹ تو جوانی گاٹی بینس گاٹی بے تو ایک جیرک تھرینس ایک جاروک تھرینس ایک ہلالک تھرینس ریجیکٹ تھرینس پوری مخلوق کو نہ پشرینس جوانی چیک تھے ریجابت تھرینس نہ کہیں نو کوہن لیل نہ بیش. اچھا مما انے ہلال کے بالک کی ہلال تھرینس بالک کی ہلال تھرینس صحیح تو بالک کی ہلال کا تھرینس ایک جاروک بینس ایک جیرک بینس تو ایسے ہاں پھموچل کا دینس نہ سانچ دپے کا دینس صحیح. تو یہ دار جو کی شروع تھینس کم داری اس ایزا مانار دبک بید گدائک ایو بس کے ناس صحیح پوری نال ترمجا پوری نال تر مجا بود خلقہ تک ناس تو ایسے مجا سیر شروع تھینس تھے گوٹر بجن گوٹر گے اجازت گنن دارت گے اجازت ہے نہیں اجارہ گجارہ با آنس چیت اجازت گے شمار بجن گوٹر بجن گے مخول تھینس گوٹر مفیر سانچ ایسا مانار صحیح گوٹر مفیر سانچ مخول تھے ہاہا کا تھینس مسکرہ کا تھینس تھے گوٹر مفیر سے اجازت دیس بشا تھیر کینر جوان اس کو بائی ٹٹاؤک تھینا دیسی ٹٹاؤک اور ٹٹاؤں دے گائے دیا جاروس نٹھرس. اچھا اور گوٹر رو کی نٹھرس نٹھر دے بس تو کینر بشمید کینر جاروس مزد سوال تھیس کدھا میدولا جارو تھا ایر کینر جاروس ایر کینر میں جاری موین میں فلان کی موین میں چائی پھٹ بین ما غریب بیانو مس ایسے دعا تھا محمد موزک جیک دا تھا ایراز. اچھا جیک موزک دون تو کہ پھٹالے نوم دس پرسپیٹے نوم دس کھنے نوم دس ہے وقت در صحیح. تو دو کیر تو شو تو پھٹالے کڑے رسے ہتے دے سواگ با پھتونی کھائی جاری مو چھوٹ کھانش بیش. اچھا اکی پتوٹ نکائی اکی پتوٹ نکائی جاری مو چھوٹ کھانش بے شمائی پھموچل گا گینی تونی گا گینی دپا گا گینی مو چھوئی ٹور اجت کاٹس رس کٹینا کٹی جک تھے شاکو جو ہاتھ دے تھے مشاک سے جک گونی نکھلا ایسا طریقہ ہے تھیس صحیح تھے تو کیا دمی دے تھے روئی کر یارو ہمت دا روٹی گن محجک تھا محجک نہ لگے محجک دا تھے رہ لامش صحیح. لما کنے جک دون تھو کر یارس روپایو بچے یارس میگا موزای لامش صحیح. لما کہ رروک سات تھنس رروک سات تھ لانگ بے کھینر دویر نے ہلال بجیش صحیح. شاکر مامو میں اولاد مسافریر پھٹ بجے مجھک نہ دینو تھا ایرو کھینر تو نہ تجھ ایک دم نہ نیستو پھاشا ریکتے ایرو کہ نیستو ہریگن مجھک نہ ہریگن مٹک جیکک دیسانا رہتا ایرو کہ تجھ ایک دم تھا ایرو کہ یا روپای لامش یا مزل لامش ہے زمانار صحیح. کو روپای دینس کو موت دینس دے آلو مسکرات ہے مرک بوئی متو گوٹت بجنس صحیح. متو گوٹت گے آیت چیر تو بجنس گے پھشت ہے گوٹی پورا پھشت ہے موت گا گٹ ایک جوانک ہے بیک کر موت جنس ایک چھے روپای سموٹے سے جوانی مکمال تھنس مور رٹھموس انے شاپ شروع ظاہرین آن گوٹی بینس تو اے گوٹو ما جا جیک مخصوص گوٹے کا سوا آلو شروع تھینس یا چک تھے کی کو گوٹ بو آلو شروع تھینس چھوپ جو کی شروع تھینس مقصد کیا کوگا ایک چھانٹ گوٹے کہنے بس انوال دینا مجا آدائن شروع کر جارے بیت ان خادم حسین گوٹا جو شروع بس گئے انوال دن ساتھ ہیں نا سامت یعنی شروع کو گوٹ بین بس شروع ہیں نا سامت. اچھا انے شاپ کے ہن انے ایک ٹائم روی نسا چونکہ آئین فصل ویو کے ٹائم الگ بین یعنی بیویو کے ٹائم الگ بین نے نسال ٹائم الگ بین جارہ ایک ٹائم اسی بس نسال تھی توی نس ایسی فتوٹ بانش نہ وینس
بطوت بانے سے اچھا اچھا بودی مہربانی ککا تو سسوٹ ایسے ناظرین اٹھ شپئی بارار ایسے ہی کے طریقہ ہن ایسے ہی تو چگا تھیا مسا ساتھی ایسے ہی کاکا جان گا بئی ہن تو تن مس نس جو کھوجن تھم کہ شاپ کے اقسامی ہن شاپیوں کے ایسے بارار تو سسے ناظرین اٹھ چگا تھیا. اچھا شاپ دو ٹیم اور شاپ بھی ہے نا سسے ایک شروکر پھل فروٹ وہی کلوس بین اے وقت بجا ایک شاپ بیش ایک نیرس جو گے نسالو ٹائمر ایک شاپ بھی ہے نس نسالو ٹائمر اے جارہ کی بینس اور شروکر پھل فروٹ کلوس بین اے وقت رگا اے جارہ کی بینس تو اے جارہ درنو وانس جائرک گجاروک بے ویرس اروے مفیر جو اجازت گننس گنی اروت تورس اجازت دیا تو تماشا اجازت ہے نا نشت کھوجن ٹھینس کھوجن تھی تو رس کوس اگر تماشا تھروئی کی شوق تو اوس تماشا تھرے گو جاری گا نوٹھیجس جارو گو نوٹھیجس نوٹھیجی آخری رس جیک بچنس تو ہنی پھٹور اٹھو انی بچنس شروکر ری بچی گت دیا تو ری گنی بھائی بجنس اچھا شروع کی شاپ تو اے کلوس بلی. اچھا سر کہ شروکی کا شروکر یا یونٹ کے شاپینس تو انسر ای کے چیز دنس تو ملائس گا دو ٹائم وینس یا شدارس دو ٹائم وینس